السلام علیکم سنگت، جیویں کہ تہاکوں پتہ ہے ساݙے علاقے چ کنٹینر آیا کھڑے، وزیر اعلیٰ پنجاب فیلڈ ہسپتال، پرائمری اینڈ سیکنڈری ہیلتھ care پتہ نہیں ڈپارٹمنٹ لکھیا کھڑے، اور VIP ماحول ہے۔ ڈاکٹر بڑی محنت کریندے پن ساݙے علاقے چ ماشاءاللہ۔ اپݨی مریم نواز نے بڑیاں محبتاں ونڈین، اور ساݙے چینل کوں سب توں پہلے سبسکرائب کر گھنسو۔ جوان ݙیکھو دوائیں دے بھرپور اس کے ڈبے آندے پن، ڈالے آئے کھڑے دوائیں دے۔ عوام کوں زور مسائیں علاج تھیندا پئے، تے کیا ہی بات ہے، جیڑھے جیڑھے بیمار ہن یکائیں دا علاج تھیندا پئے۔ مریم نواز نے خوب محبتاں ونڈین، تے انشاءاللہ اڳلے ووٹ صرف مریم نواز کوں ݙیوݨن۔ ڈبے ݙیکھو مونڈھے تے چویے ودن، پچھوں ڈالے دوائیں دے بھریے کھڑن۔ کیا ہی بات ہے، ساݙے یوٹیوب چینل کوں سب توں پہلے سبسکرائب کر گھنسو۔ ملک ریاض بھٹی مونڈھا ݙتی کھڑے دوائیں کوں، زندگی دی خیر ہووے ہے۔ تے ݙیکھو کنٹینر AC چلے کھڑے، ڈاکٹر کوں کہیں گرمی نہ لڳے، کہیں ڈاکٹر کوں وی۔ کیا ہی بات ہے، زندگی دی خیر ہووے ہے۔ تے ملک شریف صاحب دے دیرے تے آئے کھڑن۔ KJ official channel کوں سبسکرائب کر گھنݨے۔ تے باقی سنگت، کیا ہی بات ہے مریم نواز دی، زندگی دی خیر ہووے ہے۔ فل ماحول اچ ہے کھاتہ ہیلتھ کیئر۔ ݙیکھو AC چلے کھڑن، جنریٹر لڳا ہوئے کنٹینر دے اندر، ہر شے دی فٹنس تھئی ہوئی ہے۔ بڑی ہی ہیلتھ کیئر محنت تھیندی پئی ہے۔ ملک شریف بھٹہ صاحب کتھاں ہن؟ کتھاں؟ کیا ہی بات ہے۔ جیویں کہ تہاکوں پتہ ہے کہ بڑی محنت تھیندی پئی ہے، مریم نواز نے بھرپور محبتاں ونڈین۔ اور میرے وی سر درد پیا کھڑے، میں ڈاکٹر صاحب کول دوا گھنݨے، تریجھی ݙیہاڑ ہے میرے سر درد ہے۔ میں او گوشت کھادم چا، انہاں کوں شادی تے ڳیا کھڑام کہ وݙا گوشت تھا، کھادم چا، میکوں لڑ ڳئے۔ تے ہݨ انشاءاللہ ڈاکٹر صاحب کوں طبیعت ݙکھاوݨی ہے۔ تے ڈاکٹر صاحب بھرپور محبتاں ونڈیسن انشاءاللہ۔ ڈاکٹر صاحب ہن؟ ڈاکٹر صاحب روٹی کھاندے پن، زندگی دی خیر ہووے۔ تے کیونکہ روٹی وی تاں کھاوݨی چاہیدی ہے نا، ݙوپہریں کوں لنچ ٹائم ہوندے ہیں۔ تے نال تہاکوں اے تہاݙے ولاگ دی، اے بھائی سنگت نال محبتاں ونڈݨ دی خاطر عرفان بھٹی استرا قینچی چائی ٻیٹھے۔ کیا ہی بات ہے، زندگی دی خیر ہووے سے۔ کیا ہی بات ہے۔ باقی سنگت ݙیکھو مریم نواز نے کتنا محبتاں ونڈین۔ تھرمامیٹر لڑکے کھڑے نے کر حیاتی ہوئے جوان ٻیٹھن تھے۔ تے سنگت تساں ساݙے نال رہسو جی، میں دوائی گھنساں۔ او ولاگ ہی رحیم بخش بڑے تھی، کیݙے ڳیا رحیم بخش؟ او ٻیٹھے تھیا۔ ڈاکٹر صاحب حالی چھٹی تے ہن، روٹی کھاوݨ ڳئے ودن۔ باقی ساݙے نال رہسو۔ السلام علیکم سنگت، جیویں کہ تہاکوں پتہ ہے ساݙے علاقے چ مریم نواز دی ہسپتال آئی ہے، ہیں ٹائم زندگی دی خیر ہووے ہے۔ تے ہݨ ہیں ٹائم او اتھوں کے روانہ تھیندے پن، ترے ݙینہہ لڳاتار کھڑے رہ ڳئے نت کر، جیویں کہ تہاکوں پتہ ہے ملک شریف بھٹہ صاحب۔ چاچا، چاچا، اتھوں کے ذریعے آ ونڄو، ولاگ پڑھ ونڄے، پلیز، پلیز۔ ایکچولی ملک صاحب نے ساݙے علاقے چ ہسپتال بھیڄے اور ساݙے گھر دے وچ ہسپتال ہی ہے۔ ملک، جی جی، ملک صاحب ݙیکھ، تہاݙے ݙیکھ۔ یار، ݙیکھ، ہاں یار، ݙیکھ۔ بالکل، بالکل۔ جیویں کہ تہاکوں پتہ ہے، مریم نواز، ملک شریف احمد صاحب بھٹہ، اس کے ساݙے علاقے نال ہیلپ کیتے نے، ہسپتال گھر سݙوا کیتے نے۔ کیا ہی بات ہے، ملک صاحب جی ٹھیک ہے، ماشاءاللہ فٹ ہے۔ اے ݙیکھو، اے سارا ملک صاحب دا تعاون ہے ساݙے نال، ملک شریف احمد صاحب بھٹہ، اے پچھوں انہاں دا بھاݨا وی ہے۔ تے ماشاءاللہ عوام بڑی خوش ہے ملک صاحب نال۔ تے تساں وی کمنٹ اچ اپݨی رائے ݙسیسو بھئی ملک صاحب نے کیا ساݙے نال محبتاں ونڈین، کیویں، انہیں واسطے کمنٹ کریسو اچھے اچھے، تاکہ ملک صاحب دا دل خوش تھیوے۔